ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ بۈگۈن بىز، بۈگۈن بىز زالىم پىل دېگەن ھېكايىنى، قوشاققا ئوخشايدىغان ھېكايىنى ئوقۇپ بېرەيلى. ئۇنىڭدىن بۇرۇن، قوشاققا ئوخشاش ناھايىتى قاپىيىدە يازغانىكەن بۇنى، ھە؟ ھە. لېكىن قوشاقتەك كۇپلېتلارغا بۆلۈپ يازماي، ھېكايە شەكلىدە يېزىپتۇ شەكلىنى، ھە؟ ئەمسە، بۈگۈن ھەسەن ھۈسەن چىقتى. ھەسەن ھۈسەن چىقتى. بۈگۈن ھەسەن ھۈسەن چىققانتى. ئىككى قاتتا. ئىككى قات. ئۈستىدە بىر ھەسەن ھۈسەن، ئاستىدا بىر ھەسەن ھۈسەن چىققانتى. ئاشۇنى كۆرۈپ، رەڭنى ساناپ باققانتۇق، ئالتە خىل رەڭ كۆرۈندى ماڭا. قىزىل. ئالتە خىل كۆرۈندىمۇ؟ ئادەتتە يەتتە خىل رەڭ بار دەيدۇ. ماڭا تۆت خىل كۆرۈندى. تۆت خىل كۆرۈندى. قىزىل، سېرىق، ئاپىسىن، يېشىل، بىنەپشە. ئاشۇ رەڭلەر كۆرۈندىمۇ؟ كۆك، بىنەپشە. ئاباي تارتىۋالغان ئۈچۈن مەن مۇشۇنىڭ ئالدىغا مۇنداق قىستۇرۇپ قويدۇم. ئەسلى بىزنىڭ كەينى تەرەپكە قىستۇرۇپ قويىمەن. ئوقۇپ بولساڭلار كەينىگە قىستۇرۇپ قويىمەن. بىز مانا ھېكايىنى ئوقۇپ بولغاندىن كېيىنكى ئاشۇ ھەسەن ھۈسەننىڭ رەسىمىنى كۆرسىتىپ قويىمىز. ياخشى ساناپ بېقىڭلار. ئەمسە ئوقۇپ بېرەيلى. زالىم پىلنىڭكىدە كىم، قايسى پېرسوناژلارغا بۆلۈنۈۋالدىڭلارمۇ؟ مەن. مەن. مەن زالىم پىلدىكىدە ئاپتورى، مۇشۇ ھېكايىنى سۆزلەپ بېرىۋاتقان ئادەم ئۇكام. مەن پىل بىلەن پاقا بولىمەن. پىل بىلەن پاقا بولىدىكەن. پىل بىلەن پاقىنىڭكى ئاۋازىنى سىز ئوقۇيسىز، شۇنداقمۇ؟ سىز ھېكايىنى سۆزلىگەن ئاپتورنىڭ ئاۋازىنى ئوقۇيسىز، ھە؟ ماقۇل. ئەمسە ئوقۇپ بېرەي، ھە؟ زالىم پىل. بەك قەدىمكى زاماندا، تاغ باغرىدا ئورماندا، ياشاركەن پىل مەنمەن دەپ، ھەممىنى بىلەرمەن دەپ. باشقا جانۇ جانىۋارنى ئىلمايدىكەن كۆزىگە، كىرمەيدىكەن ئۇلارنىڭ مەسلىھەتى سۆزىگە. بوي بەستىگە ئىشىنىپ، مەغرۇرلىنىپ يۈرىدىكەن. نەگە بارسا ھۆركىرەپ، دەۋرۇ دەۋران سۈرەركەن. قورساقلىرى گۈمبەزدەك، لېكىن ئىچى تار ئىكەن. ئادالەتسىز ئىشىدىن پاقا-پاشا زار ئىكەن. ياز كۈنلەرنىڭ بىرىدە، چۈمۈلە تام تۈۋىدە ياتسا كۈنگە قاقلىنىپ، پىل كېلىپتۇ زارلىنىپ. سەن كىشەندە دائىما تۆت بۇلۇڭغا چاپسەن، كىرىۋېلىپ بۇرنۇمغا قىمىرلايسەن، چاقىسەن. ئورا كولاپ، بىلجىللاپ، دائىم توپا قازىسەن، توسۇۋېلىپ يولۇمنى، ماڭا چالما ئاتىسەن. مەن بىلىمەن قەستىڭنى، قۇرۇتقايمەن نەستىڭنى. مەن جاھاندا زادى كىم؟ كۆرۈپ باققىن، كۆرۈپ قويغىن بەستىڭنى، بەستىڭنى. دەپ ۋارقىراپ پىل شۇ ئان خارتۇمىنى سوزۇپتۇ. گۈلە خەسلىك ئۇۋىغا شىددەت بىلەن ئۇرۇپتۇ. ۋەيران بولۇپ كېتىپتۇ چۈمۈلىنىڭ ئۇۋىسى، ئۆلۈپ قاپتۇ بىگۇناھ قاقشاپ تەڭگە تولىسى. تەڭدىن. قاقشاپ تەڭدىن تولىسى. ھەي، پاشىجان، پاشىجان، سۆزۈمگە قۇلاق سال. يوقاپ كەت، سۆزلىرىمگە. سۆزلىرىمگە قۇلاق سال. يوقاپ كەتتى ئادالەت، بېسىپ كەلدى پىل ئاپەت. زالىم پىلنىڭ قولىدا، تىرىك ياشاش يولىدا. ئەجەب بولدۇق، خار بولدۇق، ئەركىن نەپەس ئالماققا، ئەركىن نەپەس ئالماققا تەشنا بولدۇق، زار بولدۇق. بىز ئىككىمىز بىرلىشىپ، باتۇرلارچە ئېلىشىپ، قۇتۇلايلى پىل سالغان بۇ رەھىمسىز زۇلۇمدىن. قورقمايلى بۇ يولدا، جان بەرمەكتىن ئۆلۈمدىن. ھەيران بولۇپ پاشىجان پاقىنىڭ گەپ-سۆزىگە، تۇرۇپ قاپتۇ بىر مىنۇت ئىشىنەلمەي ئۆزىگە. دەپتۇ پاقا. پاشىجان، ئۆزۈڭنى سەل چاغلىما. نەشتىرىڭدۇر قورالىڭ، دات باستۇرۇپ ساقلىما. تەلۋە، تەلۋە پىلنىڭ كۆزىگە نەشتىرىڭنى ئۇرىسەن، ئاندىن نۆۋەت مېنىڭكى، كارامەتنى كۆرىسەن. مەدەت قىلىپ پاشىغا پاقا مەسلىھەت بېرىپتۇ. بۈك-باراقسان ئورماننى زىلزىلىگە سېلىپتۇ. كەچ كۈزنىڭ بىر ئاخشىمى پىل سەيلىگە چىقىپتۇ. كەڭ دالانى ئايلىنىپ، ھۇزۇرلىنىپ يېتىپتۇ. پەملەپ تۇرۇپ پاشىجان پىل كۆزىنى چېقىپتۇ. پىلنى باپلاپ بولۇپلا ۋىڭىلداپتۇ، قېچىپتۇ. پىلنىڭ كۆزى قىمىلداپ، ھېچ نەرسىنى كۆرمەپتۇ. چىدىيالماي ئاخىرىدا ئۆزىنى دەرەخلەرگە سۈركەپتۇ. سانجىلىپتۇ كۆزىگە دەل دەرەخلەر تىكىنى، پىل بولۇپتۇ بىئارام، كۆتۈرەلمەي بېشىنى. كۈنلەر شۇنداق ئۆتۈپتۇ، پىلمۇ قاقشاپ يۈرۈپتۇ. چىۋىن چېچىپ كۆزلىرى قان يىرىڭغا تولۇپتۇ. كۆز كور بولۇپتۇ پىلباينىڭ. قۇرت يېگەن كۆزلىرى كارغا كەلمەس بولۇپتۇ ئۇنىڭ پەرمان سۆزلىرى. قىينىلىپتۇ پىل راسا كۆل بويىغا بارالماي، چىرقىراپتۇ بىردىنلا ئۇسسۇزلۇققا چىدالماي. پاقا كۆرۈپ شاھ پىلنىڭ ئېچىنىشلىق ھالىنى، ئېچىنىشلىق ھالىنى، دەرھال ئىشنى باشلاپتۇ تىڭشىماستىن زارىنى. توختىماستىن كۇرۇلداپ پاقا ئۇزاپ كېتىپتۇ. ئەگىشىپتۇ ئەمما پىل، سۇ ئىزدەپتۇ مېڭىپتۇ. پاقا سەكرەپ بىر ھاڭنىڭ يان باغرىغا مۆكۈپتۇ. سۇ ئىچىدە تۇرغاندەك قاقاقلاپتۇ، كۈلۈپتۇ. كۆل بويىغا كەلدىم دەپ پىلمۇ يايراپ كېتىپتۇ. ئوڭ پۇتىنى سوزۇپلا ھاڭغا موللاق ئېتىپتۇ. دېگەن ھېكايىكەن. زالىم پىلنىڭ زالىم دېگەن ئەسكى پىل دېگەن گەپ بولغاچقا، ئەسكى دېگەن گەپ بولغاچقا، ھازىر ئەڭ ئاخىرىدا قاراڭ. ئەسكىلىككە ئۇچرايدۇ. شۇ، ئاقىۋىتىدە ئۆزى زىيان تارتىپتۇ. چوڭ زىياننىڭ چوڭىنى ئۆزى تارتىپتۇ، ھە؟ باشقىلارغا ئەسكىلىك قىلىپ يۈرۈپتىكەن. ئاپا، مۇمكىنچۇ؟ مەن كەچ كۈزنىڭ بىر ئاخشىمى دېگەن. كەچ. ماڭا ئوخشايدىكەن ماڭا. كەچ كۈز دېگەن. ھە، لېكىن ھازىر كۈزمۇ كۈز ئەمەسمۇ بۇ؟ كۈز ئەمەس. بۇ قايسى پەسىل؟ كۈز، بۇ ياز. شۇ، 7-ئاينىڭ 11 بولغاندىكىن ياز-دە. سىلەر تەتىل چىقىدىغان خۇدايىم سېنى 10 كۈن قالدى. ئاسماندا بۇلۇتلار. ھاۋاي تازا بولۇشىغا ياغدى. مۇشۇ تەرەپتە چىققانتى سەن، ھە؟ دېيىلى كۆرسىتىپ قويىمىز. سىلەر خوشلىشىپ دېيىلى. خوشلىشىپ كېتەمسىلەر. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. گۈزەل چىقىپتۇ. ھە، يامغۇر توختىماپتىمۇ؟ ھە، گۈزەل يېغىپ كېتىپتۇ. ئىككى قات چىقىپتۇ بۇنىڭمۇ. ھە. ئۈستىدە بىر قات، ئاستىدا بىر قات. ھېلىقى رەڭلىرى، رەڭلىرى ئاشۇنىڭدا دېيىلگەن رەڭلەردەكمىكەن يا قانداق؟ ياق، ئۇنداق ئەمەسكەن. رەت تەرتىپى. قىزىل، سېرىق، يېشىل. قىزىل، يېشىل، كۆك. قولۇڭلارنى تۇتۇپ، قولۇڭلاردا سىيە تۇتالمىدىم. قىزىل، قىزىل، ئاپىسىن، سېرىق، ئاپىسىن. تۆت. بىنەپشە. ئالتە تالكەن. قېشىنچىغا تارتىپ كېتەمسىز؟ ئالتىكەن، ئالتە. قېشىنچىغا قالساممۇ؟ مەن ئاشۇ شېكىرى سەل توقايچۇ. بولدى، بولدى. ئاي، تېخىمۇ يېڭى چىقىپتۇ، ئاپا. ماتېرىسىنى چۈشۈردىڭىزمۇ؟ ياق، ئۆتۈرۈۋەتمىدۇق. ئۇ ماتېرىسىمۇ ئېنىقكەن شۇ. ئىككى قات. ئۇزۇرماي تارتىپ كىرەسىز. كاتتا چىقىپتۇ. ئاسان، بۇ ياپونىيەدە ئاسان چىقمايدۇ يامغۇر ياغقاندىن كېيىن ھەسەل-ھۈسەللەر. يامغۇر ئاجايىپ جىق ياغقان بىلەن ھەسەل-ھۈسەلنى كۆرۈش ئۇنداق جىق پۇرسىتىمىز ئۇنداق جىق ئەمەس. شۇنىڭغا خۇشال كەتكەن بالىلارنىڭ. ھەسەللىك بولۇشىغا ياغ تېپالمىدى. يامغۇر دېگەن بولۇپتۇ ياخشىراق. چىرايلىق كېسىپتۇ. ۋاۋ، گۈلخېنىلىرىم ئېچىلىپ كەتتى باسمىلا. بىز گۈلخېنىنى ھېلىقى چاغدا گۈزەل تەبىئەتتە چىقارغاندا، 4-ئاينىڭ 17-كۈنى شەنبە تېرىغان. بۈگۈن 7-ئايغا 11. نەچچە كۈن ئاۋۋالدىن باشلاپ ئېچىلىشقا باشلىدى. ئانىڭ رەڭگى بىنەپشە رەڭمۇ ئالدىدىكىنىڭ قىزىلكەن. 14 تال ئۇرۇقتىن ئۈنۈپ چىققىنى 12 تال ئۇرۇق بىخ سۈرۈپ ئۈنۈپ چىققان. ماشىكىسى ئانچە چوڭ بولمايۋاتىدۇ، قالغانلىرى ئېگىز-ئېگىز بولۇپ، مانا گۈللەر ئېچىلىپ، غوللىرىمۇ قىزغۇچ مانا. بالىلار يازلىق تەتىلگە چىقسا، بۇ يەرنىڭ يازلىق تەتىلى بەك كېيىن چىقىدۇ، 7-ئاينىڭ يىگىرمە نەچچىسى. 8-ئايلاردا قويغىلى بولامدىكىن، خۇدايىم بۇيرۇسا قوللىرىغا. ئاسمانلارمۇ ھاۋالار گۈلدۈرلەپ تۇرۇپتۇ.